بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو اڄ اسان وري توهان سڄڻن جي خدمت ۾ هڪ نئين قصي سان حاضر آهيون ان اميد تي ته توهان کي ضرور اسان جي هيء ڪاوش پسند ايندي. دوستو ڳالهه ٿا ڪن ته ڪنهن زماني ۾ هڪڙي ڳوٺ ۾ هڪڙو غريب شخص رهندو هو. پنهنجي زال ۽ ننڍڙو پٽ هيس، ان سان گڏ رهندو هو. ٻني ٻارو ڪونه هيس، ويچارو ڪم ڪار مليس، مزوري مليس، انهي مزوريء مان پنهنجو وقت گذر پيو ڪندو هو. رب جي قدرت هڪ سال اچي سخت ڏڪار پيو. سخت ڏڪار پيو. هي ته غريب پر جيڪي مڇي ماني وارا هيا اهي به پريشان. ماڻهن ۾ لڏ پلاڻ پئجي وئي. ماڻهن ۾ لڏ پلاڻ پئجي وئي. هن غريب به ڏينهن به انتظار ڪيو پر جڏهن بکن پاهه ڪيس، تباهه ڪيس، تنگ ڪيس بکن، زال سان صلاح ڪئي. هنن به اتان لڏڻ جو ارادو ڪيو. ڪهڙو سامان؟ جيڪو ٿورو گهڻو سامان هن اهو سامان کين زال ۽ پٽ سميت هي روانو ٿيو. هلندا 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 هڪڙي هنڌ اچي هنن کي رات پئي. رات جو پئي هنن کي ڏاڍو هنن کي بک تنگ ڪيو. زال کي مڙس کي ننڍڙو جيڪو هجي اهو به ائين ٿڃ تي هجين. انهي کي به هاڻي مائي کائي ته هن کي کير ٿئي جيڪو ٻار کي ٿڃ ڏي نه. انهي ٻار بک کان اهو دانهون پيو ڪري. عقل ڪم ڪونه پيو ڪريس. دل ۾ هن خيال ڪيو ته کائڻ لاء ته ڪجهه به ڪونهي. پاڻ کائون ڇوڪري کي کارايون. بس چوندا آهن بک بڇڙو ٽول دانا ديوانا ڪري، هي ته ويچارو اڳ ئي غريب هيو، دماغ ڪم ڪونه پيو ڪريس. زال کي چيائين ته منهنجو عقل ڪم ڪونه ٿو ڪري، يا ته ٽئي مري وينداسين. انهي جي ڪري مان سوچيو آ ته هن ڇوڪري کي ڪهي انهي جو گوشت کائون ته ٻئي اڳتي هلڻ جهڙا ٿيون، هونئن جو ٽئي مري وڃون. انهي کان مان اهو سوچيو آ. هن زال سان جو ڳالهه ڪئي ته هن ويچاري کان ڇرڪ نڪري. هن کي چيائين ٿڌي دل سان سوچ، جذباتي نه ٿي. مائي به ويچاري سوچي سوچي چيائين ته الائي هاڻي اسان به بچنداسين الائي ڪونه بچنداسين. مائي چيس ته توکي جيئن ڳالهه سمجهه ۾ اچي مون کان پڇ نه، توکي جيئن ڳالهه سمجهه ۾ اچي. ڳالهه اهڙي ڪئي مان توکي ڇا چوان. هن غريب شخص ڇا ڪيو جو ان ننڍڙي پنهنجي کي کڻي ٿورو پاسي تي وڃي اتي هن کي ليٽائي. ليٽائي ۽ ڇوڪري کي ڪهڻ تي ئي هو ته هن جي اوچتو نظر پئجي وئي. هڪڙو هرڻ مئو پيو هو. ٿورو اڳيان هرڻ مئو پيو هو. هن جي نظر پئجي وئي ان تي. انهي هرڻ کي ڪنهن جهنگلي جانور، شينهن، بگهڙ وغيره ڪو شڪار ڪري اڌ کائي ۽ ڇڏي ويو. اڌ ڇڏي ويو، اڌ کائي ويو، اڌ ڇڏي ويو. هن جو ڏٺو انهي کي ته هن ڇوڪري کي ڇڏي وٺي اوڏانهن ڀڳو، هرڻ کڻڻ. اچي ۽ هو هرڻ هن کنيو. هرڻ کڻي ۽ موٽيو ساڳي جاء تي جتي ڇوڪري کي ڇڏي ويو هو. آيو جو ڏسي ته ڇوڪرو آهي ئي ڪونه. ڇوڪرو آهي ئي ڪونه. هيڏي هوڏي ڏٺئين ڇوڪرو آهي ئي ڪونه. هن دل ۾ ارادو سمجهيائين ته جهنگ آ، جهنگلي جانور آهن، ٿي سگهي ٿو مان هيڏانهن ويو هجان، ڪو شينهن بگهڙ آيو هجي، اهو هن کي کڻي ويو هجي. هن ڇا ڪيو جو هرڻ کڻي ويو پنهنجي زال وٽ، ان جي کل لاٿائين، ڪجهه گوشت جيڪو ان مان ڪڍين، اهو باهڙي ٻاري هنن ٻنهي زال مڙسن کاڌو. زال چيس ته منهنجو ٻچو، منهنجو ٻچو ڪاڏي ويو؟ هن چيس ته مان ننڍڙي کي هتان کڻي ويس، ڪوهڻ جي ڪيانس پيو، منهنجي هرڻ تي نظر پئجي وئي، مان ڇوڪري کي اتي ڇڏي ويس، هن کي کڻڻ موٽان ته ڇوڪرو آهي ئي ڪونه، سمجهان ٿو ته ڪو شينهن بگهڙ کڻي ويس. زال چيس ته مون کي هلي اها جاء ڏيکار. ڏسون ٿا ڪو اوسي پاسي ۾ ڪو شينهن جو غار هجي يا ڪيئن، پير ڏسون. من مون کي پنهنجو ٻچڙو ملي وڃي. هاڻي جو پيٽ ڀريس ته هاڻي عقل به ڪم ڪري پيو. آيا ٻئي اتي، هيڏي هوڏي ڏٺن، پر هنن کان ڇوڪرو نه لڌو. نه وري اهڙي ڪا چر نظر آين ويجهر ۾، جيڪا شينهن جي يا بگهڙ جي ڪا هجي ته ڪو شينهن اوڏانهن کڻي ويو هجيس. هنن کي ڇوڪري جو پير کر ئي نه مليو. اهو ڏٺن ته ڇوڪرو جتي هن سمهاريو هو، اتي پٺيء جا نشان ڇوڪري جي پٺيء جا نشان ها ۽ پاسي ۾ شينهن جي پيرن جا نشان هنن ڏٺا. هنن ٻنهي کي هاڻي پڪ ٿي ته شينهن ڇوڪري کي کڻي ويو. پوء کائي ڇڏيائين يا ڪيئن پر مطلب شينهن ڇوڪري کي کڻي ويو. ڪاڏي وڃن، نااميد، ٻي ڪا واهر به ڪانه. مايوس ٿي موٽيا. بس هاڻي ڇوڪري جو جي ڀاڳ نصيب هوندس حياتي ته بچي ويندو، پر لڳي ڪونه ٿو. آسرو پلي هي ڏکي سکي رات گذارين، صبح جو وري پنڌ پيا. اتي انهي جهنگ ۾ غار هو هڪڙو، انهي غار ۾ هڪ شينهڻ پنهنجي ٻچن سان رهندي هئي. هي شينهڻ، شينهن جو هن کي کڻي آيو ته شينهڻ کي به ڪو الله سائين رحم روح ۾ وڌو. هن کاڌو ڪونه، اڃا به جو هي ننڍڙو هو روئي پيو ته شينهڻ هن کي پنهنجي ٻچن سان گڏ هن کي کير پياريندي هئي، ننڍڙي کي. پوء هي جو هنن سان کير پيئندو هو ٻچڙن سان گڏ، آهستي آهستي شينهڻ جا ننڍا ٻچا جيڪي هيا، اهي به هن سان هري ويا. شينهڻ جا ٻچا به هن سان هري ويا. پيا هن سان ڀوڳ ڪندا ها، پيا هن سان مشڪري ڪندا ها. ڏينهن پڄاڻان آهستي آهستي شينهڻ جا ٻچا به وڏا ٿيا، ڇوڪرو به وڏو ٿيو. ڇوڪرو به وڏو ٿيو. هاڻي ڇوڪرو جو وڏو ٿيو ته هاڻي غار مان ٻاهر نڪرندا ها شڪار تي. شڪار تي نڪرندا ها. هي به ان شينهن جي ٻچن سان گڏ رهي، هي به معنيٰ ماڻهن واريون رسمون ڇڏي ويو. بادشاهه جي ٻڪرين جو هڪڙو ڌڻ هجي، هن هي اچي انهي تي هريا. روز اتان ٻڪريون، ڪڏهن ٻه ڪڏهن هڪ، اتان ٻڪريون شڪار ڪري کڻي ايندا ها. ٻڪرين ۾ جو کوٽ پئي، نيٺ بادشاهه کي خبر پئي. پڇا ڳاڇا ٿي، ابا شينهن جا ٻچا آهن، اهي رات جو اچن ٿا، واڙ مان ٻڪريون ماري کڻي هليا ٿيا آهن. شينهن جا ٻچا آهن، اهي روز رات جو اچن ٿا ۽ ٻڪريون جيڪي آهن سي ماري ٿا وڃن. بادشاهه حڪم ڏنو، جتي ٻڪرين جو ڌڻ هيو، جيڪا واڙ هيس، اتي بادشاهي حڪم سان هڪڙو وڏو لوهو ڪوٽ تيار ٿي ويو. لوهو ڪوٽ هن کي ڏيارائين، باقي معنيٰ ميدان کليل هيو. واڙ مٿان جو کليل هئي ته شينهن جا ٻچا ۽ ڇوڪرو اهو ڪوٽ به ٽپي هر روز ٻڪريون کڻي ويندا. بادشاهه کي خبر پئي ته سائين لوهه ڪوٽ سان به بچاء نه ٿيو، ٻڪريون ته وري به ساڳيون مرن ٿيون پيون. بادشاهه حڪم ڪيو ته هاڻي ان ڪوٽ جي چوڌاري هڪڙي وڏي کاهي کوٽيو، کڏ کوٽيو. بادشاهه حڪم ٿيو، دير ئي ڪانه ٿي، ڪوٽ جي چوڌاري هڪڙي وڏي کاهي کوٽجي وئي. رات ٿي، هي آيا شڪار تي. شينهڻ جي ٻچن ڏٺو کاهي. اهي ته ٽپو ڏئي آ. اهي ٽپا ڏئي ٽپي آ. پر ڇوڪري ٽپ ڏنو، ڇوڪرو ٽپ ڏئي نه سگهيو، ڇوڪرو کاهي ۾ ڪري پيو. کاهي هيٺ وڏي هئي. ڇوڪرو کاهي ۾ هيٺ ڪري پيو. ڇوڪري وڏا وس ڪيا، پر ڇوڪرو کاهيء مان نڪري نه سگهيو. شينهڻ جا ٻچا به اچي مٿان بيٺس، پر هاڻي اهي به هن کي ڪيئن ڇڪين؟ مطلب ته هي ٻاهر نه نڪري سگهيو. نيٺ شينهڻ جا ٻچا ڏٺن ته هاڻي سوجهرو ٿو ٿئي ڏينهن جو، اهي هن کي ڇڏي اهي ويا هليا. هي اتي پيو هجي. پر اتي کاهيء ۾ هي شينهن رهيو جو شينهن سان گڏ ته شينهن وانگر گوڙ پيو ڪري، گوڙ پيو ڪري. بادشاهه جا آيا ڌنار، اهي جو اچن ڏسن اچي ته هيٺ هڪڙو ڇوڪرو آ، پر هو دانهون پيو ٿو ڪري، شينهن واري گوڙ پيو ٿو ڪري. ويجهو آيا، وري جو هن جي گوڙ ڏٺن ته اهي ڊڄي ويا. چي ماڻهوء جو ٻچو شينهن وانگر ٿو گج گوڙ ڪري. بادشاهه کي وڃي ٻڌاين ته سائين کاهي کوٽي سي، اڄ انهي ۾ شينهن جا ٻچا ڀڄي ويا، باقي هڪڙو ڇوڪرو آ، پر هو ڪري شينهن وانگر گج گوڙ ٿو. بادشاهه وزير سان صلاح ڪئي. وزير سياڻو هو. وزير بادشاهه کي صلاح ڏني ته هڪڙو دهل، ڪپڙا ۽ رسيون کڻي وڃو. دهل اتي وڄائيندؤ، لاڳيتو دهل وڄائيندؤ ته اهو ڇوڪرو جيڪو آهي، ان سان ڊڄندو. ڊڄندو، پوء هو کاهيء مان نڪرڻ لاء بولاٽيون کائيندو، ٽپا ڏيندو. ٽپا ڏيندو، توهان دهل وڄايو. پوء جڏهن ٽپا ڏئي ڏئي ساڻو ٿي ڪري پئي ته هن جي مٿان کڻي ڪپڙا اڇلايو، ڪپڙن سان ڍڪي، پوء هن کي رسين سان ٻڌي قابو ڪري هن کي کڻي اچو. نوڪرن بادشاهه جي حڪم جي تعميل ڪئي. آيا، اچي هن سان برابر اها ڪار ڪين، هن ڏاڍا ٽپ ڏنا، نيٺ ٽپ ڏئي ڏئي ساڻو ٿي ڪري پيو، ڪري پيو هن کي کڻي دسين. هن کي ٻڌي سوگهو ڪري بادشاهه وٽ وٺي آيا. بادشاهه به ڏٺو، آهي ماڻهن جو ٻچڙو پر خصلتون سڀ جانورن واريون اٿس. هن کي هڪڙي ڪوٺيء ۾ بند ڪرائين. ڪوٺيء ۾ بند ڪرائي قلف ڏيارائي ڇڏين. ان ڪوٺيء کي هڪڙي دري هئي. ان دريء مان هن کي ماني به ڏيندا ها، پاڻي به ڏيندا. پر هاڻي ماحول هن جو مٽ ٿيو. اڳ ۾ ته 24 ئي ڪلاڪ ئي شينهن سان گڏ هوندو هو. هاڻي ماڻهو جو اتي اچن وڃن پيا، ماڻهن جو ڳالهائڻ ٻڌي پيو. ڪجهه ڏينهن کان پوء هن جو ماڻهن جون ڳالهائڻ ٻڌو. ٿورو هي ڳالهائڻ به سکيو. ڏسي پيو ته هي ڪيئن ٿا ڳالهائن ته هي ٿورو ڳالهائڻ به سکيو. هڪڙي ڏينهن هو هن کي جيئن ماني پيا ڏين ته هن چيو ته مون کي ڪپڙا ڏيو ته مان پايان. مون کي ڪپڙا ڏيو مان پايان. ڇو جو مان ننڍي هوندي کان جهڳ ۾ رهندو هوس. مون کي هڪڙي شينهڻ کڻي ويئي. ان جي ٻچن سان گڏ مان پليس نپنيس. پوء انهن سان گڏ رهڻ جي ڪري مان جانورن وارا لڇڻ سکيم. پر مان توهان جهڙو ئي ماڻهو آهيان. توهان جهڙو ئي ماڻهو آهيان، مون کي ڪپڙا ڏيو ته مان ڪپڙا پايان. بادشاهه کي ٻڌائين، بادشاهه جي حڪم موجب وري هن کي ڪپڙا ڏنن. هن کي ڪپڙا ڏنن، هن ڪپڙا پاتا، معنيٰ هاڻي هن ۾ ٿوريون ٿوريون ماڻهن واريون خصلتون اچن پيون. بادشاهه جي ان شهر ۾ هڪڙو سوداگر رهندو هو، ان کي اولاد ڪونه هو. ان کي اولاد ڪونه هو. سڄي شهر ۾ اها ڳالهه هلي وئي. آخر انهي کي اها خبر پئي ته بادشاهه وٽ هڪڙو ڇوڪرو آ، جيڪو شينهن سان گڏ رهيو آ. بند ڪيو اٿنس، پر هاڻي ماڻهن وانگر ڳالهائي به ٿيو، ماڻهن واريون عادتون به اٿس. هي آيو بادشاهه وٽ، بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت، ان ڇوڪري جي توهان مون کي ٻانهن ڏيو، مون کي اولاد ڪونهي. بادشاهه چيس، ڀاء هي جهنگ ۾ رهيو ٿي، پوء وري متان دانهون ڪرين پڇتائين. هن چيو ته سائين نه، توهان مون کي ڏيو، مون کي اميد آ ته مان هن کي اخلاق هر شيء اها سيکاريندم، مان هن لاء استاد رکندم، مان هن جي تربيت ڀلي ڪندس. بادشاهه اهو ڇوڪرو سوداگر جي حوالي ڪيو. سوداگر هن کي پنهنجي گهر وٺي آيو. سوداگر ۽ زال ڏاڍا خوش ٿيا. هن کي ڏاڍو لاڏ ڪوڏ سان پالڻ نپائڻ لڳا. هن جو نالو رکين لال ملوڪ. نوڪر چاڪر هن کي رکي ڏنن. ڪجهه وقت ته هن کي اڪيلي هڪڙي جاء، خلاصي جاء ڏنن رهڻ جي لاء. اتي رهي پيو. استاد رکي ڏنس جيڪي هن کي ٿورو گهڻو سيکارين پيا. ڪجهه ڏينهن کان پوء سوداگر کي زال چيو ته هاڻي ڇوڪري کي وٺي آ ته مان ڏسان. سوداگر ڇوڪري کي گهر وٺي آيو. مائي ڏٺو ته هاڻي هن ۾ سڀ سٺيون سٺيون ڳالهيون اچن ٿيون، ڳالهائڻ ۾ به مطلب ماڻهن وانگر ۽ اخلاق هر شيء معنيٰ اها ماڻهن واري هن ۾ اچي وئي آهي. هاڻي هن کي پاڻ سان گڏ پيا رهائن. هونء الڳ پيا رهائن، هاڻي هن کي پاڻ سان گڏ پيا رهائن. اهڙي طرح سائين لال ملوڪ ان سوداگر وٽ اچي جوان ٿيو. جوان ٿيو، الله سائين سونهن ڏني هجيس. هي جو اتي رهي پيو ان گهر ۾، هاڻي جوان به ٿيو، سهڻو به هجي. سوداگر جي جيڪا زال هئي، انسان آ، انهي جي اچي نيت خراب ٿي. انهي جي نيت خراب ٿي. هاڻي هوڏا پٽ ڪري پئي تاتيس. هاڻي اها هن کي تنگ ڪرڻ لڳي. لال ملوڪ هن کي چيو ته توهان مون کي پٽ ڪري پاليو آهي. توکي مان ماء سمجهندو آهيان. مون سان تون اهڙي هلت نه هل. هوء چيس ته مان ڪا تنهنجي ماء آهيان ڇا؟ سوداگر جي زال وڏا وس ڪيا. جڏهن ڏٺائين ته هاڻي ڪنهن ڌاڳي ڦيڻي ۾ ڪنهن وڪڙ ۾ نٿو اچي ته هن کي دڙڪو ڏنائين ته ڀلو اٿئي ته منهنجو چوڻ مڃ، فائدن ۾ هوندين. نه ته سوداگر ايندو، مان ان کي چئي ۽ توکي مارائينديس. هن چيس ته مون کي مارائي ته ڀلي مارائي، پر منهنجي نظر ۾ تون ماء. مون مان تون اها اميد نه رک. اهو تنهنجو پنهنجو وڙ آ، ڀلي تون مون کي مارائي، باقي مون ۾ تون اها اميد نه رک. سوداگر جي زال ڏٺو ته هاڻ هن کي وڌيڪ چوڻ اجايو آهي، معنيٰ هي منهنجي چوڻ ۾ نه ايندو. سو هن رناڻو اهو مڪر ڪري ڇا ڪيائين جو سوداگر جو آيو گهر، سوداگر جو گهر آيو ته ابا هن رن ڇا ڪيو جو بڇڙا حال ڪري سوداگر کي چيائين ته تو جو نه هي گهر ۾ نانگ پاليو آهي، هن حيوان کي ته نيمڪ جو به قدر ڪونهي. مان خيال ڪيو آ، مان ڏٺو آ، چڱي ٽائيم کان مون تي ڏاڍي خراب نظر ٿو رکئي. مان هيترا ڏينهن ٿيا، مان توسان ڳالهه نه ڪئي اٿم. مان هن کي پئي سمجهايو، پر هي سمجهي نٿو، مڙي نٿو. مجبور ٿي مان اڄ توکي ٻڌايان ٿي. هن جو سوداگر کي چيو ته سوداگر کي ڳالهه سمجهه ۾ نه پئي اچي. ڳالهه سمجهه ۾ نه پئي اچي، پر چيائين ٿي به سگهي ٿو زال صحيح چوندي هجي، پر ڀڻا هاڻي هيڏي هام هڻي بادشاهه کان وٺي آيو هان، ڇوڪرو هتي تاتيو اٿم، هاڻي جي ڇوڪري کي ٿو ائين هتان ڪڍان يا مارايان ته بادشاهه به ڪاوڙبو، ملڪ ۾ خواري به ٿيندي، گلا به ٿيندي، سو ڪا اٽڪل ڪيان جو هن ڇوڪري مان منهنجي پاڻ ئي جند ڇٽي. سوچي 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 هڪڙي ڏينهن هن ڇوڪري کي سڏي چيو ته ابا! مون کي پيٽ ۾ سور پوندو آهي چڱي ٽائيم کان. مان ستي ڦڪي پيو ڪندو هان پر من سور مون کي ڇڏي ڪونه ٿو. مون کي اڄ ڏس مليو آهي ته جنھن شينھن جو کير ملي ته اهو تون پيئندين ته تنھنجو سور هميشه جي لاء ختم ٿي ويندو. سو ابا تون به منھنجو پٽ آن، هاڻي واهر ڪر منھنجي لاء تون ڪٿان شينھن جو کير آڻ. آهي ته ڏکيو ڪم. هاڻي هن اهو سوچيو ته مان ائين چوندومانس ته ڇوڪرو ڊپ کان پاڻ ئي ڀڄي ويندو يا شينهن وٽ ويندو ته اهي هن کي ماري ڇڏيندا، جهنگ ۾ ويندو ماري ڇڏيندا. ائين معنيٰ منهنجي هن ڇوڪري مان جند ڇٽندي. ڇوڪري سوداگر کي چيو ته مون کي توهان هڪڙو لوٽو به ڏيو، هڪڙو گهوڙو به ڏيو، مان توهان کي آڻي ٿو ڏيان. سوداگر وٽ ته دير ئي ڪانه هئي. سوداگر هن کي گهوڙو به ڏنو، لوٽو به ڏنو. گهوڙي تي چڙهي لوٽو کڻي هي روانو ٿيو. هاڻي لال ملوڪ جنهن ڏينهن کان شينهن جي ٻچن کان جدا ٿيو هو نه، ان ڏينهن کان وٺي اهي لال ملوڪ جي جدائيء ۾ غمگين گذاريندا، ڇو جو هو ڄڻ هنن جو ڀاء ٿي ويو هو. جهنگ ۾ پيا ڳوليندا هئس. سو هيترن سالن کان پوء جڏهن لال ملوڪ گهوڙي تي چڙهي اتي غار جي ويجهو آيو ته پري کان شينهڻ جي ٻچن جو هن کي ڏٺو، دانهون ڪندا ماء کي وڃي چين ته امان اڌو پيو ٿو اچي. شينهڻ چيو ابا اهو وري هتان ڪٿان ايندو، توهان ڀلجو ٿا. اهو ڪو ٻيو هوندو. ماڻهن ۾ ايڏي وفا ڪاٿي آ. ايتري ۾ لال ملوڪ بچي پهتو. هڪڙي وڻ سان گهوڙو ٻڌئين. هن گهوڙو ٻڌي لٿو جو هيٺ ته شينهن جا جيڪي ٻچا هيا هاڻي ته جوان ٿي ويا ها. ڊوڙي اچي هن کي ڀاڪر پاتن. ڀاڪر پاتن. هن به سڃاتا. هن کي پنهنجي ماء ڏي وٺي آ. ماء ڏي وٺي آ. لال ملوڪ اتي هنن کي سڄي ڳالهه ٻڌائي ته توهان کان پوء مان هيئن ٿيس، مون کي مثال سوداگر تاتيو نپايو اها سڄي ڳالهه ڪري هنن کي ٻڌائي. اڄ مان آيو هان توهان کان کير وٺڻ. هن جو چيو ته ٻچن چيو ته ادا کير ڪهڙي وڏي ڳالهه آ، توکي جي نه اسان جو سر کپي ته اسان اهو به تنهنجي لاء حاضر آ. لال ملوڪ شينهڻ مان کير ڏڌو، لوٽو ڀري. جنھن مھل ھن کان موڪلائي پيو ته ٻچن چيس ته ادا اسان جي سڪ پوري ڪانه ٿي آ، جي ھن اسان کي اجازت ڏين ته اسان به توسان گڏ ھلون. لال ملوڪ چين ته ادا توھان ھلو ٿا ته جي بسم الله، پر اھو آ ته جھنگ ته اتي ڪونھي، اتي ته ماڻھو ٿا رھن، سو ھاڻي جيئن مان چوانء تيئن ڪجو. ٻچن چيو ته ھا، اسان تنھنجي ڪري جيئن تون چوندين اسان تيئن ڪنداسين. لال ملوڪ چيو ته ٺيڪ آ، هاڻي مان ٿو چڙهان گهوڙي تي، توهان منهنجي پويان پر ائين شينهن جيئن گجگاڙون ڪندا آهن، ائين گجگاڙون ڪندا هلو. پوء جڏهن شهر جي ويجهو پهچون نه، شهر جي ويجهو پهچون، اتي وري پوء سڀ گڏجي گجگاڙون ڪنداسين. هلياسين. جڏهن شهر جي ويجهو پهتا ته شينهن جي ٻچن ۽ لال ملوڪ گڏجي وٺي گجگاڙيون ڪيون. لاڳيتو جو گجگاڙيون ٿيون، شهر ۾ آواز آيا، ماڻهو اچي ڊنا. ڪي ٻاهر آيا، ڏسن جو شينهن جا ٻچا. ماڻهو ڊپ کان هيڏي هوڏي ڀڄڻ لڳا. لال ملوڪ ساڳو شينهن جا ٻچا پويان هجنس، انهن سميت شهر ۾ آيا. ماڻهو جو ڀڄن پيا ته ماڻهن کي پئي چئي ته دا توهان ڊڄو نه، ڊڄو نه، ڀڄو نه، توهان جو کي ڪا تڪليف نه ايندي، توهان جو ڪير نالو نه وٺندو. هن جو اهو چيو ته ماڻهن کي هاڻي دلجاء ٿي، ماڻهن ڀڄڻ بند ڪيو. لال ملوڪ کير آڻي سوداگر کي ڏنو. سوداگر کي جو هن کير ڏنو ته سوداگر جا ائين سمجهه ٻه به ويا ته ڇهه به ويا. اڙي مان پيو چوان ته ڀڄي ويندو، مري ويندو، هي ته کير کڻي آيو. هي ته کير کڻي آيو، هي ته مئو ئي ڪونه. سوداگر زال جي چوڻ سان زال هن کي بدظن ڪري ڇڏيو هو. سوداگر مطلب تمام هن مان بيزار هو. هاڻي سوداگر جي هيء جو ڳوٽ نه ڀڳي ته سوداگر نيٺ منهن جي پڪائي ڪري چيائين ته هاڻي ڪيترو پاڻ لڪايان. سوداگر هن کي چيو لال ملوڪ کي ته دا تون اسان کي نه کپين. اسان کان جيڪو ٿي سگهيو اسان تنهنجي لاء ڪيو. هاڻي جيڏانهن جو آهين اوڏانهن وڃ، ماٺڙي ڪري هتان هليو وڃ. اسان کان جيڪو پڳو اسان تنهنجي لاء ڪيو، هاڻي اسان کي تنهنجي ضرورت ناهي. هاڻي هتان وڃ. لال ملوڪ سمجهي ويو ته هي مائيء جي باهه ٻاريل آهي. لال ملوڪ شينهڻ جي ٻچن کي چيو ته ادا هاڻي توهان ڀلي موٽو. هاڻي توهان ڀلي موٽو. شينهڻ جي ٻچن کي ڪيائين روانو. هاڻي جو سوداگر هن کي ڪڍيو پنهنجي گهر مان ته هاڻي هتي رهي ڇا ڪيان. پاڻ به اهو شهر ڇڏي ۽ کڻي منهن ڪيائين. هاڻ سين لال ملوڪ هلي پيو. لال ملوڪ هلي، هل هلان هل هلان. رستي تي ڏٺئين ته هڪڙو ماڻهو گز ڪمان سان ڪونج پيو ٿو ماري. گز ڪمان سان. لال ملوڪ چيس، يار تو ته انصاف ڪري ڇڏيو. هڪ ڌڪ سان ايترو مٿي، ايتري تکي اڏامندڙ ڪونج ماري ڇڏي. ادا انهي ۾ ڪهڙي وڏي ڳالهه آ. مان ته هڪڙي ڪونج ماري آ. پر ادا سلام ته لال ملوڪ کي آ جو شينهن جي ٻچن سان گڏ ٿو گهمي. لال ملوڪ چيس، يار هڪڙو لال ملوڪ ته مان آهيان. هن چيو، يار جيڪڏهن لال ملوڪ تون آن ته مان به توسان گڏ هلندو آهيان. چيائين، ادا ڀلي هل. ٻئي ڄڻا گڏجي ٿورو هليا اڳتي. ڏسن ته هڪڙو ماڻهو ڊوڙي وڃي هرڻ جهليو. ڊڪي ڊڪي وڃي هڪڙو هرڻ پڪڙي آيو. ويجهو اچي هنن چيس، يار تون ته ڪو وڏو افلاطون آن. ڊڪي ۽ تو هرڻ پڪڙيو آ. هن چيو، ادا انهي ۾ ڪهڙي وڏي ڳالهه آ. شابس ته آهي لال ملوڪ کي جيڪو شينهن جي ٻچن سان گڏ ٿو رهي. لال ملوڪ چيو، دادا هڪڙو لال ملوڪ ته مان به آهيان. هن چيس، دادا جيڪڏهن اهو تون آن ته پوء مان به توسان هلندس. لال ملوڪ چيس، دادا ڀلي هل، اڳ ۾ هڪڙو هو هاڻي تون به گڏ. ٽئي ڄڻا ٿيا روانا. اڳتي اچن ڏسن ته هڪڙو واڍو آ، جيڪو ٺوٺين سان پيو ٿو ٺوٺين سان پيو ٿو ان کي وڻ کي ڪٽي ٺوٺين سان. لال ملوڪ چيس، يار ماڻهو آن ڇا آهين، ٺوٺين سان پيو ٿو وڻ ڦوڙين. چيائين، ادا ڪهڙي وڏي ڳالهه آ، شابس ته لال ملوڪ کي آ جو شينهن جي ٻچن سان گڏ ٿو گهمي. لال ملوڪ چيس، يار هڪڙو ته لال ملوڪ مان آهيان. واڍي چيس، ادا پوء مان به توسان گڏ هلندس. هاڻي ٿيا چار، چارئي ڄڻا ٿيا روانا. هل هلان هل هلان، اڳتي اچن ڏسن ته هڪڙو راڪاس آ جيڪو ريڙهيون پائيندو پيو ٿو وڃي. راڪاس آ جيڪو ريڙهيون پائيندو ٿو وڃي. ويجهو اچي هنن چيس، ادا تون ائين ڇو ٿو هلين؟ اٿي ڇو نٿو هلين؟ هن چيو ته ادا جي مان اٿي ٿو هلان ته منهنجي وک آ وڏي. هڪڙو پير هتي ته ٻيو پير جٿي مان کي وڃڻو آ نه، انهي دنگ کان به پري هليو ٿو وڃي. پر منهنجو ڪم آ اورتي، تنهن جي ڪري مان ائين ٿو هلان، ڇو جو منهنجي وک تمام وڏي آ. جي وک ٿو کڻان ته معنيٰ وک ائين سمجهه ته مان جيڏي وڃان ٿو نه انهي کان به پرتي هلي ٿي وڃي. انهي جي ڪري مان ريڙهيون پائي ٿو هلان. منهنجي وک وڏي آ. لال ملوڪ چيس، يار تون ته ڪو حيرت جهڙو مڙس آن، جو وک ئي تون ايڏي ٿو کڻين. راڪاس چيو، ادا ڪهڙي وڏي ڳالهه آ. شابس آ لال ملوڪ کي. يا حيرت جي ڳالهه ته اها آهي جو انسان جو ٻچو ٿي ۽ شينهن جي ٻچن سان گڏ ٿو هلي. لال ملوڪ چيس، يار هڪڙو لال ملوڪ ته مان به آهيان. راڪاس چيس، يار جي آهين ته مان به تنهنجي پر پٺ ياري قبولي آ، مان توسان گڏ هلندس. هاڻي ٿيا پنج، پنج ئي اڳتي روانا ٿيا. هليا، هلندا هلن، هلندا هلن، سامهون هڪڙو شهر نظر آين. آيا شهر ۾، ڀلو شهر هجي، واپار وڙا، هر شيء، ڪاروبار، پر هي ڇا، شهر ۾ ڪو ماڻهو ئي نه. ان شهر ۾ هڪڙو هڪ اکيو راڪاس رهندو هو، ڪاڻو. انهي ان شهر جا سڀ ماڻهو کائي کپائي ڇڏيا. هڪڙي حسين ڇوڪري هئي، انهي کي هن پاڻ وٽ رکيو. قيد ڪري ان کي پاڻ وٽ رکيو. راڪاس ان ڇوڪري کي ڏينهن جو اڪيلو ڇڏي ٻاهر نڪري ويندو هو شيل شڪار تي، وري رات جو موٽي ايندو هو. سائين هي به شهر گهمندي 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 نيٺ اچي اتي پهتا، جتي اها ڇوڪري رهي پئي. لال ملوڪ آيو ڇوڪري وٽ. ڇوڪري هن کي ڏسي چيو ته اي انسان جا ٻچا تون هتي ڪيئن آيو آهين؟ ڀلو ٿي ته ڀڄ، نه ته هڪ اکيو راڪاس ايندي نه توکي ڏٺئي نه اهو ائين سرهه جيڏا داڻا ڪري ڇڏيندي. لال ملوڪ چيس ته پريشان نه ٿي، تون ڳڻتي نه ڪر، رڳو اهو ٻڌاء ته تنهنجو اهو راڪاس ايندو ڪيڏي مهل؟ ڇوڪري چيس راڪاس ايندو آهي سج لهڻ مهل. ويٺا. ڇوڪري وري به چئي پئي ته وڃو، وڃو. سج لٿو، هڪ اکيو راڪاس به اچي پهتو. جيئن ئي آيو ۽ هنن تي جو نظر پيس ڏسي پريشان ٿي ويو، عجب ۾ اچي ويو ته هي ڪير هن هنن جي ايڏي همت جو هتي منهنجي گهر ۾ اچي ويٺا آهن. مان ته شڪار ڳولڻ لاء ٻاهر ويس پر هي منهنجو شڪار ته هتي گهر ويٺو آهي. هي جيئن اڳتي وڌيو هنن کي پڪڙڻ جي لاء ته لال ملوڪ پنهنجو جيڪو دوست هيس وڏين وکن وارو راڪاس جيڪو وڏي وک پيو کڻي ان کي اشارو ڏني ته هاڻي تنهنجو ٽائيم آ تون منهن ڏيس هو به راڪاس آ تون به راڪاس آ. اک ڇنڀ ۾ ويڙهه شروع ٿي وئي. ويڙهه سائين چڱو ٽائيم هلي. آخر لال ملوڪ وارو جيڪو دوست هيو، انهي هن راڪاس کي دسي وڌو. دسيائينس جو ته ڀاء پوء کڻي هن کي ٻڌ. ٻڌي پوء اچي ٿا ڌڪن ڌڪن سان وٺن. ڌڪن سان وٺن ڪٽي ڪٽي هن کي ڪين پورو. پوء هنن ڇا ڪيو جو هڪڙي وڏي تيل جي تيل جي وڏي اتي ڪڙهائي هجي تيل جي ان کي ڏنن باهه. جيڏي مهل تيل صفا ٽچڪيو ڇا ڪن جو هن راڪاس کي کڻي ان تيل جي ڪڙهائي ۾ وڌن. راڪاس کي کڻي جو تيل جي ڪڙهائي ۾ وڌن تيل هجي تتل جيئن هن کي اڇلائن اصل اک ڇنڀ ۾ صفا سڙي ڪوئلو ٿي ويو. سڙي ڪوئلو ٿي ويو. هاڻي سائين هي اتي پيا رهن. هي اتي پيا رهن. هاڻي ڇوڪريء هن کي ٻڌايو ته منهنجو ڪو اوهي واهي ڪونهي. هن چيس ته جيڪڏهن تون راضي هجين ته مان توسان شادي ڪيان. ڇوڪري راضي ٿي. لال ملوڪ هن ڇوڪريء سان شادي ڪئي. سائين ڪجهه ٽائيم گذرڻ کان پوء هن جا جيڪي دوست هيا انهن لال ملوڪ کي چيو ته يار چڱو ٽائيم ٿيو آ جو ڳوٺان نڪتا آهيون پنهنجي گهرن مان پويان جي سڪ لڳي آ اسان کي موڪل ڏي. لال ملوڪ ڀاڪر پاتو هنن سڀني کي قرب معنيٰ سڪ سان ڀاڪر پائي ۽ هنن کي اجازت ڏني. اجازت ڏني پر ويندي مهل هڪ هڪ دوست کي هن هڪڙو گل ڏنو. هنن کي چيائين ته مون تي جڏهن به نه ڪا تڪليف آئي آفت آئي نه ته هي گل جيڪو اٿو نه هي گل ويندو ڪومائجي سڪي ويندو. جي ڏسو ته گل ويو آ سڪي ته سمجهجو ته مان ڪنهن مصيبت ۾ آهيان ۽ جي منهنجا يار آهيو ته انهي مهل ئي اچجو اچي منهنجي خبر وٺجو. واڍي موڪلائڻ مهل لال ملوڪ کي هڪڙي تلوار ڏني. چيائين ته مان اهڙي تلوار هيء ٺاهي آ، اهڙي ٽيڪنڪ سان ٺاهي اٿم، هن ۾ تنهنجو ساهه اٿئي. هن تلوار پنهنجيء کي سانڍجان. نه اها باهه ۾ وجهجان، نه پاڻي ۾، نه ڪنهن ٻئي ماڻهو کي ڏجان. جيستائين اها تلوار سلامت هوندئي، تنهنجي سر کي ڪو جوکو نه رسندو. چارئي يار هن کان موڪلائي ٿيا روانا. لال ملوڪ پنهنجي زال سميت سائين هاڻي اتي رهي پيو. لال ملوڪ جي زال جنهن کي جيڪا ديو کي پئي وڻي ته اها به ته ڪا هوندي سهڻي هئي. هن جي جتي جيڪا هئي ان تي سون جو برٿ ۽ هيرا هيرن جي جڙاوت ٿيل هئي. روز صبح جو ويندي هئي درياء تي وهنجڻ. لال ملوڪ وٽ هڪڙو ڪتو به هيو، هڪ ٻلي به هئي. ڪتو به هيس، ٻلي به هئي. اتي هنن جي ائين سمجهو تاتيل. هڪڙي ڏينهن هن جي زال وئي درياء تي وهنجڻ. وهنجي ۽ جيئن جتي پئي پائي ته هن جو هڪڙو پادر ترڪي وڃي درياء ۾ ڪريو. هن جتي جي پادر کي گهڻو ڳوليو پر هن کي هٿ نه آيو. جتي جو پادر هن کان گم ٿي ويو. قدرت سان اهو پادر جيڪو هجي، هڪڙي وڏي مڇي هجي، اها مڇي ڳهي وئي. اها مڇي هلندي وڃي، هلندي وڃي، وڃي ڪنهن ٻئي ملڪ ۾ هڪڙي مهاڻي جي ڄار ۾ ڦاٿي. مهاڻي ڇا ڪيو جو اها مڇي بازار ۾ آيو کپائڻ جي لاء. بازار ۾ کپائڻ آيو. هڪڙو پئسي وارو هجي، شاهوڪار ماڻهو هجي، ان اها مڇي ورتي. گهر آيو، مڇي کڻي پچائڻ جي لاء مڇيء کي جو وڍين ته ان مان جتيء جو پادر نڪتو. انهي شاهوڪار جو پٽ هجي، انهي جڏهن جو جتيء جو هي سهڻو پادر ڏٺو، خيال ڪيائين ته ڀلا جنهن ڇوڪريء جي جتي ههڙي آ، سا پاڻ ته الائي ڪهڙي سهڻي هوندي. پر پٽ ان تي عاشق ٿي پيو. دل ۾ پڪو ارادو ڪيائين ته انهي ڇوڪري کي ڳولي لهندس. شادي ڪندس ته انهي سان ئي ڪندس. آيو پيء وٽ، بابا مون کي شادي ڪرائڻي اٿئي ته هن جتي واري ڇوڪري سان شادي ڪرائي. پڻس وڏو پئسي وارو هو، پئسي جي ڪا پرواهه ڪانه هئس، پئسي سان ڇا نٿو ڪري سگهجي. سو هن جي پيء چيس، بابا تڪڙ نه ڪر، پهريون ته مان ٿو ووڙون ڏيان. هن ڇوڪري جي پڇا ڳاڇا جي لاء چئني پاسي ڪيترائي ماڻهو ۽ ڌوتيون هن کڻي موڪليون. ڪوشش ڪري اها ڇوڪري هٿ ڪري اچو. نه ته به جي هٿ نه ٿي اچيو ته ڀلا پڇا ڳاڇا ته ڪري اچو، ڏس پتو ته ڪڍي اچو ته آهي ڪير، ڪٿي جي آ. جيڪو مون کي اها خبر آڻي ڏيندو ته مان ان کي انعام ڏيندس. ماڻهو ڳولا ۾ نڪتا. هڪڙي ڌوتي هجي، اها به سائين ملڪ گهمندي گهمندي، ڌڪا کائيندي کائيندي آخر هڪڙي ڏينهن وڃي هن ڇوڪري واري شهر ۾ پهتي. نيٺ اچي لال ملوڪ جي گهر پهتي. گهر پهتي، آئي گهر، ڇوڪري ويٺي هجي. ڇوڪري چيس تون ڪير؟ ڇوڪري کي چيائين ته مان هان تنهنجي ناني. توکي کڻي ويو هو راڪاس. تنهنجا ماء پيء، اهي ته ويچارا تنهنجي سڪ ۾ روئندا روئندا مري ويا. منهنجي حياتي هئي مان بچيس. سو مان به پڇائون ڪندي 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 الائي ڪيڏا ڪشالا ڪٽي اڄ اچي هتي تو وٽ پهتي هان. خدا ڪيو جو جيئري ته مان تنهنجو منهن اچي ڏٺو. هن کي جو اهي پار پتا ڏنئي، هن به سمجهيو ٿي سگهي ٿو. ناني پوء رهه، مان به اڪيلي آهيان هتي رهه. چيائين ها مان تنهنجي لاء ته پنڌ ڪيا اٿم، تو وٽ ئي رهندم. هاڻي هتي رهي پئي. رهي ته پئي پر هاڻي آئي جنهن ڪم سان هئي، جنهن ڪم سان آئي هئي، هاڻي انهي ڪم جي هن کي ڳڻتي هجي. انهي ڪم جي هن کي ڳڻتي هجي ته هن ڇوڪري کي هتان ڪيئن ڪڍان. هي ڇوڪريء جو اعتبار وٺڻ لڳي. هلي هلي ڪجهه ڏينهن رهي، هي باقاعدي ڇوڪري جو اعتبار وٺي وئي. سمجهائين ته هاڻي جيئن مان ڇوڪري کي چوندس يا جيڪو چونديمانس ته ڇوڪري مون جي ڳالهه تي اکين ڏٺو اعتبار ڪري ويندي. هن نيٺ هڪڙي ڏينهن هن کي چيو. ڇوڪريء کي چيائين ته تون جو چئين ٿي ته منهنجو مڙس هيڏو دلير آ، پهلوان آ. پوء اهي جيڪي پهلوان هوندا آهن، دلير هوندا آهن، انهن جو ساهه پنهنجي جسم ۾ نه هوندو اٿئي. انهن جو ساهه ٻئي هنڌ هوندو آ. تون جو چئين ٿي ته مون سان هيڏو پنهنجي مڙس جو آهي، توکي ڪڏهن پنهنجي مڙس به توکي ٻڌايو آهي؟ پاڻ ٻاهر جهنگ جو جهانگي، ڪيڏي مهل انهي کي ڪجهه ٿي وڃي ته تنهنجو هتي ڪير هوندو؟ گهٽ ۾ گهٽ مڙس توکي اها ڳالهه ته ٻڌائي. هن چيس مون کي خبر آ، مون کي خبر آ، منهنجي مڙس جو مون تي اعتبار آ، مون کي خبر آ، منهنجي مڙس مون کان ڪا ڳالهه نه لڪائي آ. چيائين پوء ڪيئن ڀلا تنهنجي مڙس جو ساهه ڇا ۾ آ؟ ٻڌائينس ته منهنجي مڙس کي آ هڪڙي تلوار. منهنجي مڙس جو ساهه آ انهي ۾. سو انهي جي ڪري منهنجو مڙس اها تلوار ائين سمجهه ته پنهنجي ساهه سان ڏينهن رات پنهنجي ساهه سان سانڍيندو آ. جڏي وڃي تلوار پاڻ سان گڏ هوندي اٿس. مون کي اها خبر آ، مون کان پنهنجي مڙس ڳجهي نه رکي آ. هاڻي جي ان ڌوتيء کي خبر پئي ته هن ڌوتيء چيو ته هاڻي اها تلوار ڪنهن اٽڪل سان هٿ ڪيان. تلوار هٿ ڪيان ته لال ملوڪ کي ماريان. لال ملوڪ کي ماريان ته پوء هن کي بچائڻ وارو ڪير به ڪونهي. پوء ڇوڪري کي وٺي وڃان هتان. پر ڏسي پئي ته لال ملوڪ پاڻ کان پنهنجي جسم کان اها تلوار پري ڪندو ئي ڪونه هو. اٿي، ويهي، گهمي، ڦري، سمهي، تلوار پاڻ سان گڏ. تلوار کي پاڻ کان پري نه پيو ڪري. پر چوندا آهن ته سياڻو جيڪو شڪاري هوندو آهي نه، اهو ڪندو آهي صبر ته شڪار ڪڏهن نه ڪڏهن پاڻ ئي اچي هن جي جهوليء ۾ پوندو، تڪڙ ناهي ڪرڻي. سو هيء به نتاڙ ۾ هجي. نيٺ هڪڙي ڏينهن هن جي اميد پوري ٿي. لال ملوڪ ڀل ۾، تقدير ۾، ڪهڙي حساب ۾ لال ملوڪ تلوار گهر ڇڏي، ٻاهر ڪم سان هليو ويو. ڌوتي ته رهندي گهر ۾ ئي ۽ هئي 24 ڪلاڪ انهي تاڙ ۾. ڌوتيء ڏٺو بڻا وجهه ته واهه جو اڄ مليو آهي. وري اهڙو موقعو هٿ نه ايندو. اٿي تڪڙ ۾ اها تلوار کنئي. تلوار کڻي في الحال لڪائي ته هاڻي موقعو ملي ته ٻاهر ڪڍانس. ڏٺئين ڇوڪري پنهنجي ڪم سان آهي. اها تلوار اتان کنئي. ٻاهر جيڪو درياء هو، جنهن درياء تي هوء وهنجڻ ويندي، وڃي تلوار کي اتي درياء ۾ اڇلائي. تلوار وڃي درياء ۾ اڇلائي. جيئن هن تلوار اڇلائي، لال ملوڪ جتي هيو، اتي ئي لال ملوڪ ڦهڪو ڏئي ڪري پيو. لال ملوڪ ڪري پيو. هيڏانهن لال ملوڪ ڪريو، هيڏانهن لال ملوڪ جيڪي پنهنجي دوستن کي گل ڏنا ها، اهي گل به اتي پاڻي ڪومائجي ويا، سڪي ويا. هر دوست لال ملوڪ جو هنن کي گل ڏنو هو، پارت ڪئي ته ڊيلي هو گل کڻي ۽ چيڪ ڪندا ها. سو انهي ڏينهن جيئن هنن گل کنيو، ڏٺن ته گل ڪومائي. لال ملوڪ چيو ته گل ڪومائجي وڃي ته سمجهجو ته مون ڏي خير ناهي ۽ جي منهنجا سچا يار آهيو ته اچي مهل ڪجو. هنن سوچيو ته اڄ لال ملوڪ تي ڪا آفت اچي وئي. جيڪو جٿي هو، اتان روانو ٿيو. ڏينهن رات هڪ ڪندا، نيٺ چارئي دوست اچي لال ملوڪ جي گهر پهتا. اچن گهر، آيا جو گهر با ڏسن ته نه لال ملوڪ نه لال ملوڪ جي زال، ڪاري وارا ڪک لڳا پيا. هن جا ٻيا دوست آيا پر راڪاس ڪونه آيو. راڪاس ڪونه آيو. هنن سوچيو ته هاڻي ڪم وڏو آ، راڪاس کان سان ڪم نه ٿيندو. ڊوڙي ويا سڀ راڪاس وٽ. اچن راڪاس وٽ ڏسن ته راڪاس به اگهور ننڊ ۾ پيو آ. ٿيلها ڏننس، دانهون ڪين هيڏانهن هوڏانهن، پر راڪاس مجال آ جو اٿي. نيٺ هنن صلاح ڪري هڪڙو ٻڪرين جو ڌڻ هن جي ناسن ۾ وڌو. ٻڪرين جو ڌڻ جو هن جي ناسن ۾ وڌن ته راڪاس نڇ ڏئي اٿيو. ڇو مون کي ڪچي ننڊ مان اٿاريو اٿو؟ اڙي يار ننڊ لاء سڄي عمر پئي آ. هي اسان پاڻ اچي هتي پهتا آهيون. لال ملوڪ ۽ هن جي زال ٻئي آهن ڪونه. گل ڏنا هئائين، گل ڪومائجي ويا. گل ڪومائجي ويا. هي اٿيو، هن ڏٺو ته هنارو گل به ڪومايل هو. هيڏانهن پوڙهي جيئن هوڏي تلوار اڇلائي آئي ۽ لال ملوڪ ٻاهر ئي گم ٿي ويو، ڪري پيو. ڌوتي موٽي آئي، ڌوتي موٽي آئي. ان ڏينهن ته هن کي ڪجهه ڪونه چيائين، پر لال ملوڪ جو نه موٽيو ته هن جي زال پريشان هجي ته الائي ڇو ڪونه موٽيو. ڪيڏي به هوندو آهي پر موٽي ايندو آهي، الائي ڇو هيء پريشان هجي. ڌوتي چيس ته ڳڻتي نه ڪر، ڪنهن ڪم سان مرد آ، ڪنهن ڪم سان ويو هوندو، پاڻهي موٽي ايندو، ڳڻتي نه ڪر. هڪڙو ڏينهن، ٻه ڏينهن، هن کي پئي آٿتون ڏنائين. ڌوتيء کي ته خبر هئي ته مان هن کي پورو ڪري آئي آهيان. نيٺ ٻه ڏينهن رکي هن کي چيائينس ته هاڻي سڄو ڏينهن پئي روئين، پريشان لڳي پئي آهيان، هل ته ٻاهر هلون، اتان درياهه تان گهمي ڦري اچون. ٿورو خيال مٽ اچ. ڇوڪري ته سائين هن کي پنهنجو ناني پئي سمجهي، پنهنجو همدرد پئي سمجهي. ڇوڪري هن سان گهمڻ لاء نڪتي. اچي پهتيون درياء تي. اڳي ئي اتي رٿيل منصوبي موجب ٻيڙيون تيار بيٺيون هيون. جيئن پهتي، پوڙهيء اشارو ڪيو، ڇوڪري کي زوري کڻي ٻيڙيء ۾ وڌس. ڇوڪري کي ٻيڙي ۾ وجهي کڻي ٻيڙا ڪاڌا. سڌو اچي اتي پهتا، ان همراهه جي ملڪ ۾. ڇوڪري دانهون پئي ڪيون. ڇوڪري دانهون پئي ڪيون. ڇوڪري کي سمجهائن، لالچون ڏين. لالچون ڏين. داٻا ڏينس، جي تون شادي نه ڪندينء، توکي جيري ته پوري ڇڏينداسين. ڇوڪري هنن کي وٺ نه پئي ڏي. ڇوڪري هنن کي وٺ نه پئي ڏي. هي ڇوڪري کي پريشان ڪن. نيٺ ڇوڪري سوچيو ته هاڻي لال ملوڪ جي به خبر نٿي پئي. لال ملوڪ جا دوست هيا. نيٺ اهي به هن جي ڳولا ۾ ايندا. پر هاڻي مان هتي هنن کي ڪيئن خبر پوي ۽ جيڪڏهن هنن سان ضد ٿي ڪيان ته به مان اڪيلي مان هنن کي ڇا ٿي ڪري سگهان؟ اٽڪل ڪيان. هن کي چيم ڀلا مون کي ڪجهه ٽائيم سوچڻ جي مهلت ڏيو. مان ڀلا هاڻي ڪاڏي ويندس؟ مان شادي ڪندس پر ٿورو منهنجو خيال مٽ ٿئي. هن سوچيو ته الله ڪندو ته ان ٽائيم ۾ لال ملوڪ بچي ويندو، منهنجي پوئواري ڪندو، هن جا دوست به ايندا، هتان جن ڇٽندي. هاڻ سائين هيڏا لال ملوڪ جا سنگتي جيڪي هجن اهي راڪاس سميت هاڻي نڪتا هن کي ڳولڻ. ڳولڻ نڪتا. ڳوليندي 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 اچي درياء جي ڪپ تي پهتا. هي جو اتي درياء جي ڪپ تي آيا، ڏسن ته لال ملوڪ جو ڪتو ۽ ٻلي اتي ويٺا آهن. چوندا آهن ته تا ڪتين ۽ ٻلين کان ڪنهن جا گهر لڪل ڪونهن. سو هنن ان ڪتي ۽ ٻليء کي لال ملوڪ جي زال جي ڳولا لاء موڪليو ته هاڻي توهان وڃو وڃي ڳوليو. اسان به وڃون ٿا، اسان به ڳوليون ٿا، توهان به وڃي ڳوليو. ۽ ڪتو ۽ ٻلي اهي به سائين هلندا هلندا درياء جو ڪپ وٺيون نيٺ اچي انهي شهر ۾ پهتا. انهي شهر ۾ پهتا، رلندي رلندي ڳوليندي ڳوليندي نيٺ وڃي شاهوڪار جو گهر به هنن ڳولي هٿ ڪيو. گهر ۾ آيا ڇوڪري به ڏٺن. ڇوڪري به ڏٺن. ڇوڪري ڏٺن، وري اتان موٽيا. اتان موٽيا، اچي لال ملوڪ جي دوستن کي سڄي حقيقت ٻڌايائون ته اسان ڏسي آيا آهيون فلاڻي جاء تي. هي اتي انتظار ۾ ويٺا ته جيستائين ڪتو ۽ ٻلي موٽن، هي اتي انتظار ۾ هجن. درياء جي ڪپ تي هجن، ائين موڊ ٿيو ته درياء ۾ وهنجن. ائين وهنجڻ لڳا. چوندا آهن ته دا بکت ورندي به دير ڪانه ٿئي. سو ائين وهنجندي هي لٿا جو درياء ۾ جيڪو واڍو هجي، ان کي وهنجندي ائين پير ۾ ڪجهه لڳو. پير ۾ جو هن کي لڳو ته هن نوڙي ۽ هٿ وجهي هن کي ٻاهر ڪڍيو. جيئن جو ٻاهر ڪڍي، اڙي هي ڇا؟ هي ته ساڳي لال ملوڪاري تلوار، جيڪا هن پاڻ ٺاهي. تلوار جو ڏٺن هتي ته ڀلا تلوار هتي ڪيئن؟ هاڻي هتي هنن کي پڪ ٿي ته لال ملوڪ سان ٿي وئي آ دغا. لال ملوڪ سان دغا ٿي آ. ترار پاڻيء ۾ پئي مٽيء تي ڪٽجي وئي. هنن ٻاهر نڪري ان تلوار کي اچي مهٽڻ لڳا. مهٽي هن کي ڪين صاف. اهڙو چلڪايونس صفا ڄڻ نئين هجي. هيڏانهن هنن جيئن تلوار صاف ڪئي، هوڏانهن لال ملوڪ جٿي هيترا ڏينهن پيو هو، جيئن هنن صاف ڪئي ته هو به جاڳي پيو. جاڳي پيو، اٿيو. اٿيو، هل هلان، هل هلان، هل هلان. لال ملوڪ به اچي پنهنجي گهر پهتو. لال ملوڪ آيو پنهنجي گهر. جيئن گهر آيو ڏسي سڄو گهر ڀڙڀانگ لڳو پيو آ. سڄو گهر نه زال، گهر سڄو سڃ لڳو پيو آ. ائين خبر پيس ته هن جا دوست جيڪي آهن اهي به درياء جي ڪپ تي ويٺا آهن. هن جي ۽ هن جي زال جي پيا ٿا ڳولا ڪن. لال ملوڪ سڌو آيو درياء تي، اچي دوستن سان مليو. پاڻ ۾ حالي حوالي ٿيا. ايتري ٽائيم ۾ ڪتي ۽ ٻلي به هنن جي زال جي خبر کڻي آڻي ڏني هنن کي. لال ملوڪ دوستن سان صلاح ڪري ڪتي ۽ ٻليء هٿان پنهنجي وفادار زال کي نياپو ڪيو ته تون ڪو فڪر نه ڪر. شاهوڪار کي چيو ته مان شادي ڪرڻ لاء تيار آهيان، پر ان شرط سان ته شادي مان ڪندس ستن ڏينهن اندر. پوء جڏهن شاديء جي پوري طرح تياري ٿي وڃي ته شهر جي سڀني زالن کي چئجان ته پنهنجي ٻارن سميت سڀ هڪڙي ڪوٺي ۾ ويهي ڳيچ ڳيچ ڳائن، سهرا ڳائن. پوء جيڏي مهل اهي انهن خوشين ۾ هونديون، تون ٻاهر نڪري جاء کي ڏجان ڪرف. جاء کي ڪرف ڏئي، تالو ڏئي، وڄائجان تاڙي. اسان به اتي ڪنڊ پاسي ۾ ڪٿي هونداسين. تنهنجي تاڙي وڄائڻ سان اچي تو وٽ پهچنداسين. ان گهڙيء توکي اسان واپس وٺي هليا اينداسين. اها هنن چٺي وانگر لکي ۽ هن ڪتي جي ڳچيء ۾ وجهي ته هاڻي هي وڃي اتي تان هن کي ڏيو. ڪتو ۽ ٻلي سيکاريل آ، وفادار هيا. اهي سائين هن جو اهو کڻي ۽ نيٺ وڃي ڇوڪري وٽ پهتا. ڇوڪري پڙهي ۽ هنن کي پاڻ وٽ رهائين، چيائين ته ترسو، توهان في الحال نه وڃو. ڇوڪري انهيء مهل ئي شاهوڪار ڏي نياپو موڪليو ته مان شاديء لاء تيار آهيان، پر انهيء شرط سان ته شادي اڄ کان ستين ڏينهن مان شادي ڪندس. شاهوڪار ته اڳ ئي ائين سمجهه ته آتو ويٺو هو، انهيء کي جو نياپو مليو، ان وٺي خوشيء ۾ ٽپ ڏنا. ماڻهن سمجهيو ته ڀلا ڪو چريو ٿي پيو آهي الائي ڇا. مطلب ته شاديء جي تياريون شروع ٿي ويون. شاديء جون تياريون سي زور شور سان. ڀر پاسي ۾ جٿي ڪٿي پري پري تائين جيڪي هجن سي دعوتون اچي ويون. ٻڪرا ڪسجي ويا، ديڳيون پيون چڙهن. هاڻي سي ساڏي به سوداگر جي گهر اچڻ لڳا، گڏ ٿيڻ لڳا. ڇوڪري سڄو احوال ڪتي کي ڪن ۾ ٻڌايو ۽ لال ملوڪ ڏي روانو ڪيس. ڪتو سائين اهو نياپو کڻي اچي پهتو لال ملوڪ وٽ. سڄي حقيقت هنن کي جيڏي مهل معلوم ٿي، ڏاڍا خوش ٿيا. انهيء مهل ئي هي وڃڻ لاء سڀئي دوست تيار ٿي بيٺا. انجام موجب سائين ٽئين ڏينهن شاديء جي تياري پوري ٿي. رات جو شهر جون ننڍيون وڏيون زالون ٻارن سميت سڀ اچي گڏ ٿيون. ڇوڪريء چين ته بابا هاڻي هيئن ڪيو، سڀ اچي هن ڪوٺيء ۾ ويهي، منهنجي ڪوٺيء ۾ ويهي هتي سهرا ڳايو. جڏهن سڀ زالون ڳيچ ڳائڻ ۾ لڳي ويون، ٻارڙا ننڍڙا جيڪي هجن اهي به روئي روئي سمهي پيا. ڇوڪري ڏٺو ته هاڻي سڀ پنهنجي مزن ۾ آهن. ڇوڪري اٿي، ٻاهر نڪري در ورائي انهي ڪوٺيء کي ڏنائين تالو. تالو ڏئي ٻاهر نڪري ۽ هن زور سان تاڙي وڄائي. تاڙي وڄائي ۽ انتظار ڪرڻ لڳي. تاڙي جو هن وڄائي ته تاڙي جي آواز تي لال ملوڪ ۽ هن جا دوست اهي اڳ ئي اتي لڪيا ويٺا ها. ان جي اچي سامهون ٿيا. لال ملوڪ جو دوست جيڪو راڪاس هيو، جيڪو وڏي وک پيو کڻي، انهي وک جي ڪري هو ريڙهيون پائي هلندو هو. انهي ڇا ڪيو جو زالن واري جيڪا ڪوٺي هئي، اها کڻي وڃي درياء جي ٻئي ڪپ تي ڇڏي آيو. اها درياء جي ٻئي ڪپ تي ڇڏي آيو. موٽي آيو. ظالم شاهوڪار، شاهوڪار جو پٽ، جيڪي ان جا سڀ دوست هيا، انهن سڀني کي ماري ڇڏي. سڀني کي ماري، شاهوڪار جو جيڪو گهر ۽ پاڙو هجي، ان سڄي پاڙي کي باهه ڏئي ساڙي موٽي آيو. دوستن سميت پهتا اتي ڪوٺين وٽ، جيڪا ڪوٺي پرين پاسي ڏي ڇڏي آيو ۽ ڪنوار کي به وٺي آيا. ڪوٺي جو کولي ڏسن ته سبحان الله! اهڙيون حسين حورون ويٺيون هن جو ڳالهه ئي نه پڇو. پوء سڀ گڏجي آيا لال ملوڪ جي جاء تي. پوء لال ملوڪ سڀني دوستن کي ٻه ٻه چار چار شاديون ڪرايون. ڪنهن کي ٻه، ڪنهن کي ٽي، ڪنهن کي چار، ائين تان شاديون ڪيون. پنهنجي دوستن جون شاديون ڪرايون. شاديون ڪرايون ڏاڍيون خوشيون ٿيون. خير خوشيء جا مزي جا ڪجهه ڏينهن هي اتي لال ملوڪ وٽ رهيا پنهنجي زالن سميت. هڪڙي ڏينهن نيٺ انهن سنگتين خوشيون پوريون ٿيون. هڪڙي ڏينهن انهن سنگتين لال ملوڪ کي چيو دادا هاڻي اسان کي موڪل ڏي. ائين سمجهه ته اسان کي پنهنجو وطن پيو ٿو ساري. لال ملوڪ چيو ته يار مون کي ڪيئن ٿا ڇڏيون وڃو. منهنجي دل نٿي چئي توهان کي ڇڏڻ تي. هنن چيو ته نه اسان کي پويان جا به خفا آهن، پويان جا به اونا آهن، اسان کي اجازت ڏي. لال ملوڪ ڏاڍي ڏک سان دوستن کان موڪلايو. پوء پاڻ پنهنجي سهڻي زال سميت وري اچي ساڳو اهو شهر وسايو. ساڳو شهر وسايائين جتي اها زال هٿ آئي هيس، جنهن کي هڪ اکي راڪاس ڦٽائي تباهه ڪري ڇڏيو هو. جنهن کي تيل جي ڪڙهائيء ۾ وجهي ساڙي ساڙي ڇڏيو هئائين. لال ملوڪ اچي وري پوء اهو شهر وسايو. پوء آهستي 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 لال ملوڪ جو رهڻ لڳو. ماڻهن کي به خبر پئي ته راڪاس مري ويو آهي. پوء ماڻهو اتي آباد ٿيڻ لڳا. آهستي آهستي ڪجهه ڏينهن ۾ اهو وڏو شهر ٿي ويو. لال ملوڪ اتان جو بادشاهه ٿي ويو. لال ملوڪ پنهنجي زال سان گڏ پنهنجي زال سان گڏ لال ملوڪ ان شهر تي ڏاڍي مان شان سان حڪومت ڪرڻ لڳو ۽ دوست هن جا هن کان موڪلائي اچي پنهنجي ملڪ پهتا. لال ملوڪ کي پنهنجي زال ملي. لال ملوڪ ڏاڍي مزي ۽ آرام سان بادشاهي ڪرڻ لڳو.